التوحید. وړاندې الله پاک توحید ذکر کړ، په دې کې الله پاک دلائل د توحید ذکر کړ. ان فی خلق السماوات والارض، یقیناً په پیدا کولو د اسمانونو د ځمکو کې، واختلاف الليل والنهار، پتلو راتلو د شپو د ورځو کې، لآیات، تنوین د تعظیم د پاره او د تکثیر د پاره. ډیر لوی نخې دي، لوی نخې دي او ډیر نخې دي. لآل اولی الالباب، د پاره د خاوندانو د عقل. لب چا ته ویل کېږي؟ مغز ته ویل کېږي. چې مازغه پکې نه وي او نصیحت نه قبلې، نو دا تش پستکی وی. ہاں الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم. اولو الالباب کم خلق دی؟ اللہ پاک صفات ذکر کی. هم الذین دا خلق دی یذکرون اللہ، چی دوی یادی اللہ پا قیاما پا ولاڑا، وقعودا پا ناستا، وعلى جنوبهم او پا اڑخون اخبلا، علی جنوبهم نو غور طریقہ پا ملاستا کی صدا لگایا، پا اڑخ باندې سملاستا، پس باندې سملاستا لگا، پا اڑخ باندې، پا ولاڑا میادی، پا ناستا میادی. اللہ پاک عقل من چاہتے ویلی دیا لکا، چی دی اللہ یا ساتھی، نو چی سو ٹینک جوڑے او سو جس جوڑے، دی عقل من نی دی دا خدای پنیز باندے، دا ہنر من دی، یو عقل من دی یو سشی دی ہنر من دی. اگر غرز ماتے یو ملگری ہوئی، یہ رمولی سے بھی ما روان و پلار باندے درود شریف میں بھی، یو کس راتے ہوئی چی روانی پر روان باندے بسنے بھی درود شریف بنے بھی ویدی سر دو جوڑو نو دڑ پیدا کی، تو جوڑوں نے بیماری وسر پیدا کی. جدا رشتہ دے کو درو نما ورتوی چ اللہ پاک وئی چ عقل من انسان اگد چ پولاڑم خدا یاد ای او پناستم خدا یاد ای او پڑخ باند پہر حالت کے اللہ پاک میں تم نہ قدر کار چ پلی زیرا ش ڈیران رش سقام ہڑے رش ال تبی خل بند سات و نور خدا یاد ساتا او خدا بدی جوڑوں نہ نور مضبوط ای تو جوڑوں نے بیماری بدر تو خدا نے لگئی میدان سے دترخ بن کڑے وہ اتفق کرو نا پی خلق سماوات والارض، اور دی فکر کئی پی خلق سماوات پہ پیدا کول دا آسمانوں کی، والارض اور دزمکوں کی پجوڑخ دا آسمانوں کی او پ جوڑخ دزمکوں کی. ربنا ما خلقت هذا يقولون، دا وسر لگے خا يقولون دی وئی ربنا اے رب زمونگا، ما خلقت هذا باطلا، ندی پیدا کڑے تا هذا باطلا، هذا تول کے هذا الكون دا کائنات سبونی سے وہی ہاں حاضل کون دا دینی دی پیدا کرے باطلن باطل من غیر حکمتن بے حکمت دینی دی پیدا کرے دا دنیا حکمتوں نے دی باطل چاہتے ویری کی عابسن بدون حکمتن سبحانکا پاکی دتا لرا اے اللہ پاک سبحانکا یعنی نصب بہو سبحانکا ہم پاکی بینو پا پاکی بینو لدستایا فقینا عذاب النار منگا اسا تا عذاب النار عذاب دا اور دا جہنم نا ربنا اے رب زمونگا انک من تدخل النار فقد اخزیته یقینا اغا انسان چتا داخل کو اور دا جہنم تا نتا رسوا کیا بدائے زمنن پک دعا دا یا اللہ من دق رسوائے نو ساتھ یا اللہ منگا زمنن پک دعا دا نبوی دا ظالمان دا پار من انصار امدادگر ربنا اننا سمعنا منادین اے رب زمونگا یقینا منگا اور دل دے منادین تو لکے نداء منادین آواز دا آواز کون کی نہ د منادین مناسوک تھے یا قرآن دی یا رسول اللہ مبارک تھے منگ اوری دلی دی آواز دا آواز کون کی بلا واسطم اوری دلی دی دا صحابہ کرام فواسطی سرم اوری دلی دی دا منگش ینادی للایمان المراد بالنداء الدعاء روح المانی وی مراد بندا سر سدے لکا دعا دا ینادی چغی وغی دا مانا بن کے بل نہ کہ مادرتوی المراد بالنداء الدعاء مراد دن پندا سر دعا دا بل نکیل ایمان ایمان تا ان آمنو بربکم فآمننا دی تو لکے دا ان انی تفسیری دے دا تفسیر دا آنی دا دے تفسیر دا آواز دے چی ایمان روڑے بربکم پخبل رب باندے فآمننا نو اے اللہ مونگ ایمان روڑے دے لیکن طاعتنا لیست کما حقوها لیکن طاعتنا لیکن طاعت زمونگا لیست کما حقوها دا سے نہ دیکھنا چی سنگا حق دا طاعت دے نو ربنا اے رب زمونگا فاغفر لنا تبخنو کی منگتا ذنوبنا زمون دا گناہنو الکبائر را تماف کی وکفر عنا سیئاتنا لرکی زمونگنا سیئاتنا صغائرنا زمون وارو گناہنو وتوفنا مع الابرار منگ وفات کرے مع الابرار پا ملگرتیا دنے کانو کے اے الحقنا بسوالحین منگ یوزے کے دنے کانو سر ذنوبنا کبائر را تماف کیوں مانا داد دا مدارک لگولے روح المانی وی ما تقدم من المعاصی
چې کوم مخ کې ګناهونه هم کړی دی را ته معاف کړي. وکفر عنا سیئاتنا و ما تاخر منها چې رستہ رانه کم کیږي را ته معاف کړي. یا ذنوبنا گناہنا معاف کے ما عطا به الانسان مع العلم چی سرد علم نکم گناہ منگا کردہ غرات معاف کے. او سیئاتنا ما عطا به من الجہل چی راتا کی کڑی وی آن دا جہل دا وجنا خدای دا ٹول رات معاف کے. و توفنا مع الابرار ابرار جمع دا برد یا جمع دا بارد چا تویلی کی المستمسکون بالشریعت چی منگولی لگون کی وی پشریت بار المستمسکون کلک ولاڑی پشریت بان. ربنا وآتنا ما وعدتنا علی رسلک دیکھا ماتو کرے بچے مع الابرار وتوفنا من وفات کرے مع الابرار دا سنی وی وتوفنا الابرار منگا مڑکی نیکان مع الابرار روح المانی وی نکتہ پکی دا دیا ابرار یونی مع الابرار وی نکتہ پکی سدہ التزلل عجزی دکنا ان المراد مراد دا لسنا بی ابرارین یا اللہ منگا نیکان نیو خو فسلکنا ماہم منگا اروان کی ددوی سرا فسلکنا ماہم منگا ددوی سرا سکی ددوی سرا مروان کی. ربنا و آتنا ما وعدتنا علا رسولکا اے رب زمونگا و آتنا ما وعدتنا راکی تو منگتا ما وعدتنا آغا چتا منسر وعدا کڑی دا علا رسولکا علا السنت رسولکا پجب دخ پلو پیغمبرانو امون تج کم دے راک نو آتنا راک منگتا ما اغا ثواب وعدتنا چتا منسر وعدہ کڑے دا پجب دخ پلو یعنی منگا اہلو گرز ولا تخزنا تم عمر رسوا کہ یوم القیامت پورز دا قیامت انک لا تخلف المیعاد تخلاف نہ کہ دخ پلو وادی میعاد دا مصدر میمی دی. فاستجاب لهم ربهم اني لا اضيع عمل عامل منكم امام قرطبي وی صحابہ دعا کړه او پدی دعا کی پنځه کر طرف بنا رب بنا ذکر او الله پاک داغه نه بس فاستجاب ذکر پدی کی دی طرف ته اشاره ده چې څوک په دعا کی یا ربنا سو کرته ذکر کی پنځه کرتا وی دی دی امید ساتي چې الله پاک بدد دا دعا نرد کی الله پاک په قبلې دا نقطه چا دی کړه امام قرطبی رحمت الله. فاستجاب لهم ربهم دا فاستجاب دی پس قبولتی اوکڑا دا پا مانا دا اجاب سرے سن زائد دی فا اجاب لهم نو قبولتی اوکڑا دا دوی دا بارا رب ام رب دی دوی انی لا اوزیو عمل عامل منکم اللہ والی قبول اکڑا علت دا اجابت ذکر کی لی انی زکا جزا لا اوزیو نزائکم عمل عامل منکم عمل دا عمل کون کی دستا سنا عامل عام دے من ذکر کناری نبی او انسا آن او کزنا نبی بعضکم من بعضن اللہ پاک فرمائی بعضی دستا سنا من بعضن د بازو ندی د جنس د بازو ندی بعضی دستا سنا د بازو ندی سو مطلب کلکم من بنی آدم و حوا طول د بی بی حضرت آدم او د بی بی حوا نه پیدای نه لہذا کو ناری نه دی کو زنانا اللہ پاک فرمائی زی عمل دا چکم دی نه ضائع کوم یو د عمل قبل اولی او یو فضیلت تے نو فضیلت بیا گورے مذکر تا حاصل سنگے میں عمل کیا نا یو قبل اول دا عمل دی او یو فضیلت تے نو فضیلت چاہتا حاصل دی نو ذکر من ذکر ان کے ذکر مقدم کیا او یو قبل اول دا عمل دی ناغا اللہ پاک صرف دناری نو سرنی دی خاص کردی دا دعان قبلی خواہ یا بعضکم من بعض ان بعض پتاسو کی دا بعضو ندی پی دین و نصرت پی دین و نصرت والذین هاجروا واخرجوا من دیارهم اللہ پاک اوصاف د مقربین او ذکر کئ نو اخلق چاوی هجرت کړی دی اور او استلی شیو من دیارم د خپل کورونه او اوزو پی سبیلی او هغه ته ضرر ورک ور رسول شیو پی سبیلی زما پلا رکی پی سبیلی زما پلا رکی فی طاعت اللہ پتا د اللہ پاک هغه ته تکلیفونه ورکړل شیو وقاتلوا اعدائی او هغه جنگ کړی دی زما د دشمنانو سره وقتلوا او شیطان کلی شوی دی پی سبیری زما پلا رکی لو کفرن عنهم خام خواب زلری کم ددوینا سیئاتهم بدے ددوی ولو ادخلن خام خواب زد داخل کم دوی لرا دا سی باغونو تا چی بہی کی بداغی دن اونو دلان دی نهرونا سوابا من عند اللہ دا سوابا دا چان حال دی بچی دا گوری دا جنات نا حال دی ہاں زبا داخل کم دوی لرا باغونو تا او دق باغونا پدی حال کے جدا ثواب دے من عند اللہ دا بدلہ دا اللہ لجانبنا واللہ عنده حسن الثواب او اللہ چ دے عنده دا غسرشت دے حسن الثواب خ بدلہ لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد
کہ مسلمانانو گلو کړی یو جماعت د مسلمانانو گلو کړی چې ګوره کافران دا د الله دشمنان دي او دی پچین کی دی پراحت کی دی په عیش کی دی امنګ باندې حالات راځي نہ اللہ پاک فرمائی دا وقتی غلبہ دا اور وقتی غلبہ دا علامہ دا مقبولیت نہ دا لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد پدوکہ کی دیوان چیتا لرا تقلب الذین تقلب الذین للہ تل آخل کو چاگی کفر کڑے دی فی البلاد آن پس کیا لکھایا پخارون کی لی تجارت دا تجارت دا پار یا پی اسپارین دوی چی تک را تک کی اوڑی روڑی دا تجارت دا پار پخارون کی دا دیتا پا دوکہ کی وانی چی ولی متا ان قلیل تقلبهم دا دوی دا اختل اختل گرزی دلہ گرزی دا تجارت دا پارا سکا سکا دا سکا قلیل لک سم مقواهم جہنم نما در توی دا وقتی غلبہ دا او وقتی غلبہ انداللہ علامت دا مقبولیت ندی بے ٹکانہ دا دوی جہنم دیو بے سلمیات او دا بد بستر دا لیکن اللذین اتقو لیکن آخلق چاہوی اتقو رب و میری دلی دخبر ربنا دا غید پارا و باغونوی تجریم انتا دن لار خالدین پیہا نزولم من عند اللہ نزولم من مستیاد من عند اللہ لجان من عند اللہ پنی دا اللہ دا رخنا سابونی دا نزولم مانکی زیافتن و کرامتن نزول چاہتے ویری کی ما یحیئ للنزیل اگا خوراک تو ویری کی کہ چکم تیرا ولکی گی للنزیل تو پارا دا ملما عجیبہ خبر دادا چی پدی کی دی طرف تی اشارہ دا چی دا نعمت دا جنت کم نعمت امتا تا پا کم وقت کی ملاوی گی ندا پدا سے ملاوی گی لکا ململ چیو سیز ورکی پا طریقی دا اکرام سر و پا طریقی دا اعزاز سر و ملاوی گی لکا پدی خبر باندی پیش شکونا پا طریقی دا جا سر وما عند الله آغا ثوابون عند الله چی پنیز دا اللہ پاک دی خیرون لیل ابرار اگا دیر غور دی لیل ابرار دا پارا دا نیکانو دا پارا دا چالکا یا من متاع الدنیا دا سامان دا دنیا نا دا سامان دا چانا لکا یو متقی دی یو چی کم دی متقین او یو بل ابرار دانو کی فرق دی فرق سدی متقی جاتے ویری کی گی چی صرف دا حرام و نزان ساتی او فرائض او واجبات کی سکی یا لکا یا دا حرام و نظر ساتھی او فرائض او واجبات بس دا سر ترسی ایو ابرار دی ابرار دام کئی او دی سر چکم دی سنن نوافل یو سی چکم دی نپری داغی احتمام ابرار دا بر ندے بر سہرات بر چاہتا وی زہر الفزاد فی البر والبہر بر سہرات فسہرا کی سوی وسعت وی نو ابرار دا جمع دا بر دا پن ابرار کی با وسعت وی وَإِنَّ مِنْ أَهْلِ الْكِتَابِ لَمَنْ يُؤْمِنُ بِاللَّهِ زنی دا اہل کتاب و نخواہ مخواہ اغدی چیغی ایمان لدی پا اللہ پاک پا قرآن باندی چنازل کشوی تاسوتا وما انزل الیہم پا قرآن باندی پا کتابون باندی چنازل کشوی دیتا خاشعین للہ تا حال دی دا یؤمنو دا زمیر فاعلنا ایمان لری پا دی حال کی چیئر کون کی دی للہ خاص دا اللہ دا پارا لا اشترون دوی ناخلی پایتونو دا اللہ پاک سمنان قلین قیمت لگ ولا یک لهم اجرهم عند ربهم دقا کسان چی دی دوی دا پارا اجر دی پنیز درب دا دوی ان اللہ سریع الحساب اللہ دیر زر حساب کون کی دی اے سریع ان حساب ہو سابونی سے ویدہ سے مانو ان اللہ سریع الحساب مانا سدا اے سریع ان حساب دیر جلب ویدہ غیساب یا ایوہ الذین آمون اے دی ایمان خواندان اس بیرو صبر رکے پس بانے صبر رکے علا مشاق طاعات پسختو دا طاعات بان پسختو دا طاعات بان وصابرو او غالبو صبر رکے وینا دا صبر رکے یا وصابرو غالبو آداء اللہ غالب راشد اللہ پا دشمنانو باندے بسبر پسبر سر ورابطو لازم صغورکم لازم انی سے خپل سرحدات ورابطو معنی سدا لازم صغورکم لازم انی سے خپل سرحدات دا معنی تفسیر تفسیر صفت تفاسیر کرد دے میں ترجمے تو گرے یا الذین آمنو اے دی ایمان خواندہ اس بیرو پتکالیب بانی پخپل صبرو کے دا معنی بیان القرآن را نقل کرے وصابرو او چکل کافر سر مقاتلہ کے نو پا مقابلہ کی صبرو کے پا تکالیب بانی پخپل صبرو کے وصابرو او کافر سر مقاتلہ کے نو صبرو کے پا وقت مقابلہ کی ورابطو او پا احتمال دا مقاتلہ کی دا مقابلہ دا پارزان تیار ساتا ورابطو تیاری دا جہاد کوا دشمن نے تیاری کوا پا دے خبر باندے اور رسی دیکھو نا ہاں
بیو یا میا اس بیرو اما صبر کے پت کالی بوال صابر د کافر پ مقابلہ کے سو کے صبر کے رابطو او د کافر د پار تیاری د سو کے د جہاد کے دار بعد پ دو قسم باندې دی یو ظاہری دی یو باطنی دی ظاہری د اسلامی سرحدات و حفاظت کول او باطنی د شیطان د مقابلے د پار ار وقت ځان تیار ساتل د ظاہری فضیلت او د باطنی د ظاہری فضیلت سره رسول اللہ مبارک فرمائے یہ ربات یومین د یو اورس چته حفاظت کے د خپل سرحد خیر دا غره دے من سیامی شهرین و قیامه د یوم میاش د روزونی ولنا او د یوم میاش د قیام ربات یومین صرف یو اورس د اسلامی سرحدات ته حفاظت مسند احمد کے دا حدیث را نقل کړي ما عالم عرفان کے را نقل کړي د باطنی فضیلت اللہ ذکر کئ رسول اللہ مبارک فرمائے الا ادلک حضرت اوسط خبرداری در نکم علامہ پا عمل بعد یمحو اللہ بی الخطایا چ پاک سر اللہ پاک گناہوں ختمی و یرفع به الدرجات و پاک سر اللہ پاک درجی اچتے کئی صحابہ وی بلا یا رسول اللہ و او خیرات جی نبی علیہ الصلوۃ والسلام ورتو فرمائے اسباغ الوضوء علی المکارہ د مشقت په وخت کی پورا چار اندام و کثرت الخطا الی المسجد دیر قدمون مسجد طرف تو چتول و انتظار الصلاۃ بعد الصلاۃ انتظار د مسکل پس د مزنا رسول اللہ مبارک فرمائل فذلکم الرباط فذلکم الرباط واتقوا اللہ تخدینو یریگے لعلکم تفلحون د پارا دی چتا سو کامیاب شے سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليك سبحان ربك رب العزت عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم